بسم الله الرحمن الرحیم. سلام بلا می سر. برنامهٔ ایلجار از رشت راه دکفتم، اره بمم به طرف شرق گیلان. بوگفتم کای بوشم، کای نوشم، بوگفتم ها کوچصفهان ایزه بیسم. بام اره به طرف پلیس راه بیدم، ایته محل آینه کرباسته. او طرف نه جان اکبری، بوگفتم اره بوشم یا اوره بوشم. پلیس راه دور بزم، بوگفتم بادا باد، راه دکفم، هره زنم شم کرباسته. آقا بام ا کرباسته دورون جه، بگردستم شوراره، دهیاره بیدم فعلاً اشان پیدا نیین. بوگفتم های هن آدمان مره گردن بالاخره ایته برنامه ضبط کونیم ده آقا. بیدیم توانمندی‌های ا کرباسته چیه. آقا خوایم دکفم ا کرباسته دورون، هم محل میان بیدینم چی خبره. بوگفتم ای دفعه فی‌البداهه هن آدمان مره گردیم آیه بالاخره برنامه ضبط کونیم که الان خوایم دکفم هایه. انم دینی که استخره. هتو مایی دره تا ها بسرته ویلویلی گاو کونید. بلا می سر، شیمی جان ره من بیمیرم. نیشتین برنامهٔ ایلجار اتو بایده شیمی ره که تماشا کونین. آقا، ان کرباسته شیمی ره من بیمیرم. الان می پوشت سر اشانه دینین؟ ایه ایته مجموعهٔ کشاورزی بو. یعنی ایدنه کشاورز، ان انی انبار برنج بو، ان انی کوتی بو، اویته اونی گرمخانه بو، اویته اونی تلاوار بو، اونی فاکوین بو، هر جور چیزان بو ایه. ایته جوان برومند هم محل، ایته جوان عاقل، زاک زرنگ، خلاق. بامو بوگفته آقا، من خوایم ا مجموعه فگیرم آقا جه، یک پولی خوره کاسبی بوکوده و داشته. بامو کل ا مجموعه، او طرف منی پئر خانه، او طرف زمینان اوره. بوگو آقا، من خوایم انه فگیرم، ایه بومگردی بزنم، گردشگری. آن چی می بلا می سر. الان دنی که گردشگری ده بوسته صنعت. تمام دول دنیا ده الان همه دند. تنیم از ان طریق امرار معاش بوکونیم. ان زاک هم زرنگ بو، بوگو من هن کارا کونم. الان او رئیسه. من خوایم بوشوم انی مره صحبت بوکونم. گیده آخه چطور به ایه فارسی ها خبره؟ چطور بعضیشون فارسن، بعضیشون فارسن؟ ایه بیدین، ایه بیدین. ایه دوربین داره، ایه بنه. خولیداره. چطور بیدین ساختمان فدای خولیدار بوکودیه، برای درخت حرمت قائله. بیدین احسن بر تو پسر. از هایه معلومه که ان پیله کسه. دار و درخت و طبیعت حرمت نه. آفرین به تو، آفرین. آقا، ای بیدین، ای بیدین، ای بیدین، ای دوربین دار، ای دوربین دار. هن خوایم بیشیم اشان همه ایته بگیر. بیدین زباله خوشگتر. معلومه آدم با فرهنگی ایسه. اگر نوبوسته بی همچین جگه جایی تایه نوکوده. اره بیدین. همه چیز به حالت طبیعی. اصلاً می مره باین، می مره باین، اره. ایه چی خبره بره؟ ایه چی خبره؟ من دانم همه منتظرین. منتظرین ایته، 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 ایته. من ایه شمره ببرم بیدینم ایه چی کره کونه داشتم. می دنبال بیا، ایه دوربین دار بیا. ایه بیدین. به به. خسته نباشین. ایه کاکاسازیه. هفت هشت خانومان ایه ایسن که کاکا چکونن. یادش بخیر، ایته از خورد و خوراکای سنتی همه گیلان ها کاکایه. منتها کاکا الان بوسته کوکو، ریزه بوسته. ای بیدین، ای دوربین دار اشانه بی. اونه منه کوچدانه زاک دنه، منه نمو کیه، اونه پیر کایسه. بداد ان زاک برسین. جان، جان، چیسه، چیسه بلا می سر. خو پیره دوغانه. اونی پیر هویه ایسه کره چای خوره، بداد ان زاک برس بره، آقا. اره بوشم بیدینم چی خبره. آقا، می دنبال فقط باید شومن. بیدین آخه ایته ان جوان کرباستی چی کره کونه ایه؟ سلام، سلام خاخور. به، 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 چی رستورانی ایه دره وره. احسن بر شومن، احسن، احسن. ایه بیدین بره همه چیز با تکنیک‌های روز. دیگه سابق کلاچاله و سلنگه و ایمو آتش از بین بوشو. همه گاز و برق و به، به، به. غذانه 2 دقیقه تیری چکون آماده کون فده به مشتری. ظرفان ایته ایته جه بهتر. ظرفان همه گلی، همه گلی. ای درون بیدار، ا پلکانه بیگیر بوشو تا آخر فنی. فکر کونم اونی بوجور قراره یه اتفاقی دکفه. فعلاً شان نیارم. اوره آخر جا اوره مثل اینکه آدم اوره بوشو کفه. اوره رانیو. اوره هیچ. خب، اره بیه بیده اصلاً کی نه نیشتنه وره. آقا، آغوزدار سایه نیشتینه شمره. سلام علیکم. آن چی قدی داری؟ آیا بیدین جان تو. آهو، انی دسا بیدین واشکفته امامانه جان تو. آن چی قوتمند داری تو، آی چی کاری؟ من هم سرایدارم، هم آچار فرانسه. هم باید سرایدار بو خدا، آچار فرانسه، آچار شلاقی هم تنن چکونن. آقا، سلام علیکم. جان ره من بیمیرم. آقا، مخلصم. جان قربان. آقا ارادتمند. آقا، خیلی بیدیم صاحب کیه بره؟ اشان که همه ایسنه مهمانن. بیدیم صاحب کیه؟ کایتس؟ بیافتم. بیا. بیا، خیلی ورجه بینیشینم صحبت بکنم. آقا، سلام علیکم. صاحب ایه، مردم ایه. جان ره بیمیرم. انم از بزرگواری شه. هشن باعث رشد و ترقی بوهنه. هشن باعث بوهن که انسان رونق پیدا بکنه در خودش زندگی. جان ره بیمیرم. اصلاً تو تره معرفی بکن، می‌خوایم باقاعده تی مره گپ بزنم. ای بینیشینیم. چشم. آن تی بلا می سر. آیا دوستی تا چای بخوریم، آیا بعد من اطراف شما رو نشان بدم. باشه. چشم. شما نشان بدم چه کارایی گودن داریم یعنی. چشم، چای انشالله اجور چیزی نیه. نه، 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 چای طبیعی لاهیجان، چای اورجینال. خب، آقای حسین جان، از های شروع بکنیم بلا می سر. بیدیم ها ساختمان چیه؟ بیا بدرون برار قربان. بیا، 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 بیا. به، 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 به. عجب چیزی چکودی بره. خیلی خوش آمدید. خیلی خوش آمدید. آقا، اول هتو بو؟ نه، چی بگم؟ الان بگم بگو تله‌بار. آره، تلمبار بو. بگو تله‌بار بو. عرضم شما که ایته کافه چکودیم. خب. چای محلی. خب. فدنیمی، به قول معروف محصولات محلی، تنقلات محلی، فدنیمی اهدا کنیم، چیز، فدنیمی همی مهمانان. عرضم شما چه زیبایی چکودی بره. عرضم شما یعنی همه چیز محلی ولی زیبا، عالی. قراره بهتر از اینم بیبی واقعیتش. یعنی چی قراره دی انجام بدی؟ یه مقدار دکور خواهیم تغییر بدیم، یه ذره محلی‌تر بی. خیلی خوب. عالی اصلاً آقا، عالی. تله‌باره با ان چیز تو چکونی اتویی در باوری هر کس کار نی حقیقت. خب، برار قربان. اره بیشیم بیدین ان بجور چه خبره؟ بله، عرضم شما ایته خانه قدیمی بو، ایته از همی هم محله نشین بو، من بیم. عرضم شما که ایوان یه مقدار بزرگتر گودم که بتونیم غذاهای محلی که بسیار در دنیای معروف بوسته، غذای محلی گیلان، ای معرفی بکنیم، بیشتر ارائه بدیم به مردمی که به قول معروف عید سفر کنید به گیلان. خب، آقای حسینی جان، تو میره بگو ان آدمانی که کار کنن حدوداً چند نفرن؟ ای 16 نفر فعلاً. هم محلشینه؟ بله، هم محلشینه. ببینید، خودتون دانید خیلی از جوانان به خاطر عدم وجود شغل مناسب از ای مهاجرت کنید. من خواستیم هم اوشان وگردانم باورم آیا، هم یه سری افراد جوانان ای شغل ایجاد بکنم که نشد. که الان اتفاق دگفته. اتفاق کم کم بهتره، به کم کم دگفه. خب، ان چیسه برار قربان؟ سویت 50 متری چگودیم که مهمانان باید خلاصه بدانید، اما در زمان قدیم گیلان درون چطوری زندگی بودیم؟ بله، اما مهمان نوازی که شهره آفاق بو. بله، دقیقاً. الان شاید خیلی از آدمان انار که دیان درد گه، آقا، شما کار خلاف بگودین، آقا، مثلاً تغییر کاربری بدین. تغییر کاربری نیه، ولا میسته. تغییر کاربری کشاورزی، یعنی هم بجا بسدیم برفرض پامدور بکاشتیم، پامدور بسدیم بادمجان بکاشتیم، خیار بکاشتیم، اجور استرق بزیم. تغییر کاربری اساسی که اتفاق دگفته که دنکفته، هون مسکونی تجاری ایسه که قبلاً ای بو، حیاط بو، هونه وسدی ای چگوده. هیچ اتفاق دیگری دنکفته. منتها ای بیدین، اشان چیان آقای حسینی جان؟ ایتا استخره که تصویر هواییش نقشهٔ گیلانه. کی یعنی این استخر؟ بله، بله، دقیقاً نقشهٔ گیلانه. بعد خب، من خیلی به استان خودم علاقه دارم و واقعیتش خیلی عشق کنم گیلان درون. ای خواهیم ماهی پرورش بدیم، او طرف خواهیم دامداری بکنیم، او طرف حیواناتی مثل گاومیش و گاو و مرغ و اردک و اجور حیوانات بداریم. و ا طرف هم زمین کشاورزیه که خواهیمی، همونجور که دانیدی خیلی از برنجایی که در ایران، در گیلان کشت به، ارگانیک نیه، یعنی از سموم استفاده، به خاطر ضعف زمینه. همه تنها برنج ارگانیک فقط همون شاباج یا راتون. راتونه. به همین دلیل اما از کود دامی خوایم استفاده بکنیم، با یه سری از کودهای ارگانیک خوایم برنج ارگانیک بکاریم. آفرین. بعد یه موضوعی که ایسه، اما گیلان دورون کلی زمین داریمی. از زمین خلاصه یک بار بیشتر محصول نیگیرده. 5 ماه استفاده کونه و بلا استفاده مانه چون ضعیفه از زمین. اما خوایم از زمین قدرت بدیم، قوی بکنیم و ازش تقریباً بین سه تا چهار تا محصول بگیریم. آقا، فقط بومگردی نییه، شیمی حواس هسه؟ ام خو ایته کشاورز نمونه مثلا. حقیقت مگه تعجب کنم، مگه هرچی که بره، به فکر بده فقط هون کاره بوکودی. ا جور اطلاعات داره، همچین کاری کره، رونق اقتصادی ایجاد کنه، هن زمینه نظر. احسن بر تو. یه موضوعی که ایسه، من خوایم ا کاری که انجام بدم، خب خیلی از کشاورزان به خاطر، بعضیاشون به خاطر ضعف مالی واقعاً تو سختی دشواری نتونه ریسک بکوند. ا ریسک به تن خودم خوایم بیهینم، ا کار انجام دمه. اگر اتفاق خوبی دکفته واقعیتش، اونه در اختیار کشاورزای محل و دوستانی که نیاز دارده نهمه تا اوشان هم یه رونقی تو کسب و کارشون در آینده انشالله اتفاق دکفته. احسن بر شو. آقا، ما بده ایچی شمره بگم، می دیل سه جا انگم نه. ان آقا راحت تنیسه اصلاً گیلان نیه، اصلاً ایه نیه. از اونجایی که اینه زادگاه، یعنی آباجداد هیه بیسه، عرق داره نسبت به خودش محل، از تهران، از اوره راه دکفته، دنیا پول اوره داشته، اوره سرمایه‌گذاری بوکوده. بوگو نه آقا، همه خوایم اصولاً بایم هیه. و واقعاً هم بمه هیه. همه تنیم اما ا کاره بوکونیم. در صورت عرق بدنیم به همه فرهنگ، همه زادگاه، همه آباجداد. دستت درد نکنه. خواهش می‌کنم. احسن بر شما. آقای حسینی جان، از ابتکاری که بخرج بدی، واقعاً دستت درد نکنه. اما امی ره نیشتیم، ام بشکای وستی بخاری چاکوده. حالا هیا گرم دکفتیم، 10، 15 نفر تنها هیا گرم بود. دستت درد نکنه. حتی فرض بکن امی ره نیشتیم که گپ زنیم. الان خیلی از جوانان ایسن طرف فندرن که آخه ام مثلاً چند سال داره مگه، فوقش تو سال 60 بنیا بمیشه دیواره، دی بیشتر نیگه. بله. ا شخص چطور به ان جایگاه فرسه؟ چی عوامل باعث بوسته که تو ان همه آدم خلاقی بوستی، تره پیله کس بریم بمیه دست به یک همچین کارایی بزی، همه هم طرف فندرن. ایسه ا جور صحبت بکنم، میره بلا می سر. همانه که تلاش زیاد بوکودم، ناامید نوبوم. شاید یه حرفان کلیشه‌ای ببی، ولی من واقعاً از 9 سالگی کار کونم. یعنی هیچ وقت استاپ نوکودم می کار درون، انجام دادن کار. ایته، یعنی او زمانی که در ایران هنوز فروش آنلاین مرسوم نبو، من سال 83 تا فروشگاه آنلاین بزم. خلاصه الان تو تهران ایته شرکت داریم. با این حال من چون می محله، می استانه، می شهره، می محله خیلی دوست داشتیم، ما مایه بوکودم ایته کارهای انجام بدم. واقعیتش ایته فرصت شناسایی بوکودم. اما یکی از مسائلی که داریم، بیشتر اما تو کار وارداتیم تو ایران. بیشتر مصرف کننده‌ایم، یعنی اما ایرانین فقط واردات کودن داریم. تو کار تولید یه مقدار ضعیفیم، یه مقدار که چه عرض کنم، خیلی ضعیفیم. ا کاری که اما شروع بوکودیم، ایه خود گردشگری و عرضم حضور شما که تولید محصولات کشاورزی، یه تولید محسوب به که اما تونیم تو کارهایی انجام بدیم که فقط وصل به کشاورزی نیه. یعنی وابسته به کشاورزی فقط نیه. یعنی اما تونیم از کشاورزی توریست‌هایی را از خارج از کشور دعوت بکنیم که آقا بایی بیدینید امی محل اما چطور کشاورزی کنیم. اوشون را جذابیت داره. یعنی اما ایته توریست خارجی دنبال این نیه که بیشیده هتل درون، بیشه اویه مثلاً به قول معروف زندگی بکنه. یعنی راحت تونیم از این طریق ارز وارد بکنیم. بله، یعنی این ارزآوری داره و ارزآوری هم بسیار مسئله مهمی ایسه در ا شرایطی که اما در کشور داریم و تحریمایی که بوستیم اما. خلاصه این جوانان رو نگاه کنم، جوانان چی بگونیم؟ گویه نیبه، خیلیشون ایسن گویه نیبه. ان نیبه بگو چرا نیبه؟ خب اگه بخوایم رک صحبت بکنم، او کسی که نیبه، خب نیبه. اون رو اصلاً نیبه. تعارف که نداریمی. او کسی که به، حتماً ایته راهی اون رو به وجود ایه یا خودش ای راهی خلق کونه. و اما مسیری که الان من طی بوکودم، خدایی از اول پول داشتی؟ نه، من اما ایته خانواده فقیر من زندگی بوکودم. یعنی از صفر شروع بوکودی؟ از زیر صفر. زیر صفر. صفر جای خوبی صفر شروع بوکودی، الان به ان جایگاه برسه، واقعاً. با این حال پشتکار و آینده‌نگری، رویا داشتن خیلی چیزانه حل کونه. و ایم که به قول معروف بوم ای کار انجام بدم، از نظر قلبی خیلی راضیم. یعنی شاید بعدها من خوایم بهره‌ورداری بکنم، ولی اینکه چند تا جوان ای کار کودن داره و قرار این توسعه پیدا کنی، به همین سادگی نیه. توریست خارجی باید بیایه، ای محل بیدینی، در سیستم گردشگری جهانی ای خوایم معرفی بکنم که توریستای خارجی بشناسد که مردم ایران چوری زندگی کنه. بله، واقعاً دستت درد نکنه، دستت درد نکنه. من از ناحیه خودم واقعاً تشکر و قدردانی ویژه کنم و تمام عواملی که الان دیان داره. من فکر کنم تمام آدمانی که الان برنامه کردن، گو احسن بر تو، احسن بر تو و احسن به اون پدر مادری که باعث بوستن تره به ای ورزن. دست شما درد نکنه. خیلی خوب، بلا می سر. بیشتر وسید، بیدید. جان ره بیمیرم، اصلاً خوایم بیشیم جای دیگه. چقدر قشنگه. آقا، تو بگو، انی شاخ او تو تی جا کودی، انی ورزنجان گوره. ای کسگه تی جا کودو، بگنس خاسی سره بینم، موشم بیام. شوخی نکن. شونم بدن تخم بیرم. اونا ورزنجان وارده و تو بشی فگیفتی؟ آره، بعد از انی شاخ تو تی جا نکودی؟ نه. اصلاً تره دیل نه ورزنجان. آفرین بوته. حیف آدم دیل نه حیوانان تا جنگ انم نه. جالان دید وسوسه دره، ولی ولار می آوا. نه، نه، کار نکن، جنگ کار نکن. جنگ ده داوان نخوره. آفرین بوته. هیچی نخوره. بیشیم دی بیدین کای چی دری؟ چند گاو دری کلاً؟ کلاً در حدود 50، 55 تا ریز و درشت داریم. حقیقت. آره، آره، آره. چند نفر اشین کمک، کمک اون کمک حال سه نفریم. دو تا پسر دارم. اشین بیمه بوکودم. جواز فیدم. از اشتر بیه، از اشتر بیه. جواز از اشتر بیه، اشین مره نشان بده. اشین همون ده ایتا خوبتر بیه. اشین از لاغر ده. زایده ده همون او ورزانه انه زاگا. درشت ورزانه. چی گه بابا؟ انه هنه زاگا. نه بابا. 4 ماه انه این بارهم له. اشان تو بگو، ها، الان چقدر برکت داره؟ 4 ماه بارهم له. تو از صبح تا غروب ایه چی ام بگه بو تو را اذیت نکنه؟ نه، اتکلانه. حقیقت گه. بگه بو اتکلانه عادت بگه دیگه. شما جوانان الان فندرین، انه زاگا فندرین، شما را مثلاً مقایسه بگونی، یعنی بره. هیچ شما را بده تا ای دی هیچ. حقیقت ای. ها؟ گوی اتکلانه، ان هم بگه بو. آفرین به تو پسر. آفرین به تو، احسن. آقا، الان اما غذای طبیعی خیلی کمتر داریم تو گیلان دونی، یعنی همه جا. غذای ارگانیک آرزو با بکشیم که ان غذای ارگانیک یا غذای طبیعی پیدا بکنیم. ام محل درونجا غذای طبیعی فت فراوانه. چره؟ خوشن بجاران کود شیمیایی نزند. اشان دینی؟ مختصر. کود مختصر، ها؟ بله. یعنی بله، من پارسال گاو چرم بسینی اوری های فوگونی؟ بله. که های پوخو بعدم بری بجار. باید بجار. همه بجار فوگونی. ده کم کم کشاورزان شروع بوکودنه خوشینه بجارانه ده شخم بزند. ایسری آدمان که زمستانه بزه اون تومانه بوس، ایسری بوانسه بهار. اوشنی که وسیله نرد، دستگاه مکانیزه نرد، خوشینه بجارانه شخم بزند. ده بالاخره بهار دکفه انکه اونکه غرض دقت. سابق که اول ورزه بو، اسب بو، بعد دکفته به ان تلری، الان ده مکانیزه‌تر بوسه به تراکتور. آقا، آقا، های بس، های بس. خاموش کن. اها، دوک شاخم بالا قربان، خسته نباشی. های بیا اتر کار دارم، بیا اتر کار دارم. اها، برار قربان. خاموش کن، خاموش کن، خوایم تی مره صحبت بکنم. خسته نباشی، خسته نباشی، برار قربان. چپ کابل کار زنی؟ آره، ده بجار کاشته. اگر باید اون بجار چرخ دودی، ام باغ چرخ چر دوستی؟ نه، ده آره، چون زمینان بلندیه، اما کشت دور اول انم را شخم سنوی. آره، تیلر انه مره وگورده گری. نه، باید خیلی احتیاط بکنی. اون چرخ دودی ان اصطکاک زیادتر. اون بعد از اینکه ان شخم زنی اون. الان دیر نیه، دیر نیه. نه، دیر چی بود؟ الان فعلاً باران، آره. آب نشینه؟ آره. زمستان هنی سو شخم نزنه. آره. آیا بجاران کلاً همه خشکه، نه؟ آره، آره. خب، ام موقعی که خشک بو، نیبه مثلاً انه ایته پیچه، مثلاً تربی فوکونی، باقلای، کلزای، چون نبه، آره، چون، آره، یکم دام هم اذیت کنه، مردم خوشونه گاوان ولا، اونو باید یکم دور بیگیره، آره. بشکس گاوان همه ولا کنه. آره، آره. خب، چند روز باید، چقدر بجار داری؟ تا چند روز طول کشه همه بکاری؟ اما 2 هکتار خورده داریم. همه تو بکاری، نه؟ آره. آقا جان، تو کار کنی. آره، آره، باندی. خیلی خوب، آقا، خسته نباشی. قربان. تو بجار بیگیفتی؟ نه، هنوز. آقا، او دیره بوسته که. آره، دیر. چی سو؟ با تنبلی دیگه بودی، فقط آب بوستی؟ آره، آب و یکم، آقا، الان چا آب هم رند نتانیم، همه فرسانیم. خیلی خوب. آره. الان تومجارم پس نیگیفتی، جوی آب ونگودیو. جو نه، ایده چند روز دیگه انشالله. کلاً اشان همه، اگه اوشانی که پیش کار کنن، پس کار کنن، همه ای بار فرسه بج. آره، آره. آقا فوقش 10، 12 روز طول بدره. خیلی خوب، جان قربان. قربان. تی کارا بگم بالا مستر. خسته نباشی. بلا می سر، ان مجموعه ورزشی کرباسته دینید، ان قبلاً مدرسه بو. چون دانش‌آموز نشته ان روستا درون، دانش‌آموزان کم بوستید، بوگفتید ان مدرسه هتو وله کونیم بوشه. آقا مدرسه سالان سال خوره هتو وله. توز ان محل بماییدی. آقا همت بکار ببردیدی تا مجموعه فرهنگی ورزشی چکودید ایه. های زاکانه اوسدید باوردید، الان های استاد باوردیدی، های تمرین کودن دریدی، کارای ورزشی کودن دریدی. بالاخره ای چیزی که فیشانیم، باید انه درست استفاده بوکونیم. بلا می سر که اشان ان کاره بوکودیدی. شومانم تنید ان کاره بوکونید، شومی جانم بیارم. چی کاره کونی خاخور؟ داز دری، دوغال چوب دری؟ اشین دازان چوتویی دری؟ احوال خوبه خاخور؟ خسته نباشی. مرسی. کره بارچینا کونی؟ آره. دوغال چوب نری، تی داز ایزه بیدینم که. اجور داز ده من نیده بوم. ایه بیدین. داز ولی اتو سبکه، ولی فکر کونم اتو تیز بو خو. آره، تیز. خیلی خوبه. کره اون، اشان چیسه؟ علف هرز. اون علف هرز نی، اون نم چیه؟ علف ده حاجی. نه بابا. نه، اشان بلبو نیه، بلبو اویستیه. آه، اون من نن. بلبو اویستی گوی. الان کره بارچینا کونی که دوباره اسباب بکاری؟ نه، گلان مشخص بو دره، گل دره. آه، گلخانه دری ایه. آره، گل دره. بعد گلان فروشی نه، فقط هتیره، نه، هتیره برای قشنگی. یا مشک بدر بخور نیه که بره. دو تا کورمایی گیر باوری دکه بتی هم مشک درو. بچه مایی ده. ان سراغ همه کشتنی دیگه. آره، مال بچه مایی، شما بچه مایی دارم. اونیا اون پیچه بیدین شما. او، تو الان ای مایی بزرگ نری؟ ده، اون پارسال چند تایی بمانسه ده بزرگ. ولی بچه مایی دارم. الان چی خواهی امیر بیگیری؟ مایی سفید پرورشی. حقیقت آمور و فتوباک و کپور هشم دره ده، یعنی. آمور دره ده، ها. خو، دانه فوکن بده پیش بره، نشینه همی تنی گیفتنه. یعنی حتی امره بیدن بگروختن. ابی ای دره، جان تو ای دره، ای دره، های بزن. می تنی بزنی؟ آقا، بی بوشو اویه بس، اون پره سر جا بس. آقا، اون چی مشک تافتن ایسه تو تاوخی آقا بره. آقا، اون تو شاقو کلی گیفتن مگه بره. اون دی کور بو جان تو. بجور دگفته، بجور دگفته. آه، بجور دگفته. مشک سر دگفته. آه، کیه با؟ اون دی بیدی چی کلی ایسه که دگفته مشک سر. های بیدین، های بیدین جان تو. آرام، آرام حیوان خدا. آه، بیا، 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 امان نخواهیم بابا، امان نخواهیم. بکش بره. بیده، بیده، ای دوربیندار، بیا ای چی تره نشان بدم که هتو تره کیف بکنی. سلام. جان قربان. قربان شما. تی احوال خوبه؟ قربان. من دنی کیمه؟ شما مثل من از تلویزیون بامه. بله. می نام دنی؟ حق دوست. آقای حق دوست، آقای حق دوست. شب گوش دومه. شب گوش دومه. گوش دوی؟ شب ایقدر گوش دومه، ایقدر علاقه داریم، ایقدر علاقه داریم. نه بابا. ایقدر علاقه داریم، به خدا ایقدر علاقه داریم اما. جان من. قربان شما. ظاهر باطن هنه بلا می سر. قربان شما. از روشندلانه، چشم ناره. البته زمان جوانی چشم داشته، به دلایلی بالاخره تصادف بوکوده. نه، چوتو تو چشم از دست بدی؟ ولی من طفل بوم. تی طفل بی؟ طفل بوم، بله. تی چشم از دست بدی. بله، بله. بگو چی کونی الان بلا می سر؟ من سلامتی کاری نرم. تی کار چیه؟ بیست سال چا کنیه؟ ده، الان کنده منم. الان ده نتینی بکنی، ده، ده کنده منم. چا کنی؟ ولی اچه ما مر کنی، مردم خیلی بکندم. همه جا بکندم. تنهایی زندگی کونی؟ بله، بله، تنهایی. آن دل خانه میر بگو از اون بجور خیبه حتی یک راست ای تی خانه ده ارورا نیشی. امی خانه نخیر. ده تی خانه رای دنی. بله، بله، من ای ما ها کارخانه ای مثلاً نانوایی شو نان فگیرم. امرو امی رفیقم بوشو بازار بودم لباس فگیرم، مر باردد. ده امرو کارخانه نیشم. بله، بله. همه تی کارانه تره کونی. می کار من انجام دادم. زن زاکم ناری؟ نخیر، نخیر. بله قربان، خسته نباشی. تو حالا تازه گر سبزی کاری کی بره، مو بامو سبزی بینم، آماده هیچی نری؟ نه دیگه، حالا فرصت شده، باید بزنیم دیگه الان. حالا چی گره کاری؟ الان بادمجان باید. او، سیاه بادمجان گره کاری؟ هیچی نری، ای فروش سبزی؟ سبزی نه، فعلاً. تربی، ککجی؟ نه، فعلاً. تی صدای ما چطور با بیشتاوم؟ دور ایسی. جان. خوبی. بادمجان محلی یا کشاورزی؟ این مال چیز کشاورزیه. بهار ده بمو همه چی بالاخره به حرکت دکفته ده. بله، ده همه چی بله. ده چی کاری آیه؟ فقط هم باغ داری؟ نه، آره، ده همی تیکه باغی دارم آیه. اون پچ باغلا یه؟ پچ باغلا هم کنیم. باغلا بکاشتی، پچ باغلا بکاشتی، اوره توشنه داری؟ سبزی. تی سیر چره بسوخته؟ سیر بخاطر سرمایه که بما بیزی. حقیقت گویی؟ تی خورد و خوراک به یا نه فروشی؟ یه اضافی فروشم. ما حقیقت امروز باموم که مر خبر بده که تو ای سبزی فروشیه، بگفتم بایم ککجی فگیرم. آره، نه دی ککج فعلاً نه. هیچی نری فعلاً. جانٚ ره بیمیرم. فارسیم امی آخر ان هفته برنامه‌یٚ لیجاره. وسی بوشومه. ایوردیم ان ایامٚ عید شمره تبریک گویم، تهنیت گویم، شیمی زاکانٚ مره عید شمره مبارک ببو. شیمی جانٚ ره من بیمیرم، گردشگران، توریستان، بامه مجتمع فرهنگی موسی. ولی انی نام موسی، مجتمع نام چیز دیگر، حالا بماند. آقا موسی جان، بیا، اره، اره، بره. بوی عنبر آورد. یا الله، یا الله. جانم. آقا جان، سال نو تره تبریک گوییم. مبارک بو. انشالله که سال خوبی بداری. چند زاک داشتی حقیقت؟ هموطنان عزیز امان، انشالله که اول مره بگو، بعد هموطنان. آقا جان، ما داریم ایتا لشکر زاک زوک داریم. همه‌ی فرزندان ایران، امی فرزندان به حساب، امانم فرزند ایرانیم. خیر، در خدمت ایسه‌ییم. امان امسال طبیعت سرسبزی داشتیم، طبیعت زیبایی داشتیم، ضمن که باران فراوانی داشتیم و ان باعث سرسبزی محیطه. امان در خدمت دوستان ایسه‌ییم. پس پوشت دینی، آب دینی، اون آب دینی، اویه شر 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 کنه، اویه کولی دره ده، اویه کولی دره. بله، پوره. بله، ماهی دره، ماهی دره. امان تنیم همه‌ی هموطنان، همه‌ی دوستان عزیزی که تشریف آورن ایه، اشانه پذیرایی بکنیم، هم با استفاده از طبیعت، هم با استفاده از ماهی و غذاهای خوشمزه‌ی گیلانی که انشالله امیدواریم که سال خوب همراه با طبیعت زیبا مردم را خوش بگذره. سال پر از خیر و برکتی. امسال تو چند تا دار بنشستی؟ اصلاً دار بنشستی دینی؟ بله، من حدود 1500 تا درخت ایه بزم. آفرین. انواع و اقسام میوه، انواع و اقسام درختان سایه‌سار، انواع و اقسام درختانی که زیبایی داره، سایه‌سار داره. و اصلاً ایه مجموعه شما ملاحظه بفرمایید، پر از طبیعته. تی ان رای که من دینم، بله. اره مره سابقه اوتو لیس‌بازی یاد بمه. آدمانی که ایتا از من بازی لیس‌بازی بویه. لیس‌بازی هم بله، چیزی که به مردم بشناسانیم، باید به تدریج به یمن اشاعه بدیم. اما که شروع بودیم برای این کار. بله، شما اصلاً ایتا از اهداف ان برنامه ایلجار هنه که بیم ان رسم و رسومات احیا بکنیم. انشالله. تو هم کمک حال بو، هم مجتمع جا. من در خدمت شما ایسم. هر گونه امری، هر گونه فرمانی، هر گونه برنامه‌ای، هر گونه ارائه‌ی سنت‌های اصیل، امان در خدمت. یعنی چی گپ زنه؟ امان در خدمتی. چرخو تونه من اصلاً چرخو. انی زبان. خیلی خوب. آقا. شی پالو شاگردیم. خواهش. موسی جان، خداحافظ، خداحافظ.